ضروری نہیں جو رات ہووے، دن کوں پڑھ سڳدے ہو۔ ضروری نہیں شب جمعہ ہووے، منگل کوں پڑھ سڳدے ہو، بدھ کوں پڑھ سڳدے ہو۔ جس ٹائم پڑھو، پڑھ سڳدے ہو۔ ایندیاں برکتاں اویلیبل ہن، 24 گھنٹے ہر لمحہ اس دیاں برکتاں موجود ہن۔ زیادہ جیڑھے فوائد ݙسے ڳئے اس دے وچ کہ اس دے پڑھݨ نال اللہ دی ذات انسان دے سارے گناہ معاف کر چھوڑیندی ہے۔ دوسرا، اس بندے دے رزق دے وچ وسعت عطا کر چھوڑیندی ہے۔ وسعت، تنگی رزق توں بندہ بچ۔ اور تیسرا ہے کہ زمانہ سارا دشمن تھی ونڄے، سارا زمانہ دشمن تھی ونڄے، پڑھݨ والے مومن دے گھر دی حفاظت دی ضمانت دعائے کمیل بݨے۔ اور تساں خود اپݨی اکھیں نال ݙٹھے کہ جیڑھا نہیں منیدا، ہݨ منی کھڑوتے جو عراق کوں ساری سپورٹ امریکہ دی ہے، ایران عراق جنگ دے وچ۔ عراق دے پچھوں سارا امریکہ اپݨا اسلحہ استعمال کریندا رہ ڳئے۔ اور ایران دے وچ کیا ہئی، اساں اپݨے اکھیں نال ݙیکھ آئے، انہاں دا سب توں وݙا اسلحہ ایہا دعائے کمیل۔ ہر مسجد، ہر امام بارگاہ، ہر گھر دے وچ مرد و زن، چھوٹا وݙا، اینج پڑھیے دعائے کمیل، اینج پڑھیے جو اساکوں اندازہ تاں ایں لڳدا پئے کہ ایندا پڑھݨا واجب ہے۔ اتنا پڑھیے مواظبت تے پابندی دے نال۔ تے اللہ دی ذات دیرگاہ رکھے انہاں صاحبان کوں، جنہاں اساݙے ملک پاکستان دے وچ وی اس کوں اوویں جاری ساری کیتا ہے، اس دی محبت پیدا کیتی ہے۔ اللہ نوجواناں دیاں زندگیاں دراز کرے، انہاں دی جیڑھی شوق تے محبت تے ولولے کوں۔ اور میں گزشتہ سال والا اے مجمع ݙسدا پئے بہت تھوڑا ہے۔ اس سال الحمدللہ شان و شوکت، مومنین دی آمد، انہاں دی شرکت، اور حالے وی او ذوق در ذوق آندے پئے۔ اے محبت ہے، اے مدارس دی کامیابی دی دلیل ہے، اے علماء دی پذیرائی دی دلیل ہے۔ تو اے تقریباً پوݨا گھنٹہ، گھنٹہ اے رل کے ساری تو نہیں پڑھی جا سڳدی، ساری دے واسطے کم از کم 2.5 گھنٹے چاہیدے۔ تے ول نال اے کہ اے جیڑھی ہے، انج نہیں پڑھنی جیویں قرآن پڑھیندے، بہرحال کجھ کوشش کریسوں کہ کجھ جملات دا ترجمہ کیتا ونڄے تاکہ جیڑھے تازہ نووارد ساݙے عزیزان ہن، نوجوانان ہن، انہاں کوں وی پتہ لڳے جیڑھے اسے پڑھدے ٻیٹھے ہیں، اے اللہ نال الویندے پئے ہیں، اساں کیا ڳالھ کریندے پئے ہیں اللہ دے نال۔ زبان تاں میݙی پڑھسی، لیکن روحانیت جیویں جیویں آندا ویسی، وجدان ہر کہیں دا ٻولیسی۔ یعنی میری زبان ہر وجدان دی ترجمان ہوسی۔ زبان میری ٻول رہی ہوسی، پڑھ رہی ہوسی، لیکن ہر بندے دا رابطہ ڈائریکٹ۔ جی کانفرنس نہیں ہوندی، کانفرنس آلی کار ساریاں the connection اس کریم دی بارگاہ دے وچ پہنچ ویسی۔ اور اے لمحات ہن اور آخری لفظ، یقیناً اے لمحہ ݙیہاڑے قیامت دے نامہ اعمال دے وچ جیڑھے فضائل، فیوض، برکات دعا تے ݙسے ڳئے ہن، اے ݙیہاڑے قیامت دے اعمال نامے دے وچ ایویں نکھڑا ہویا ہوسی، ایویں وکھرا ہوسی، ایویں نویکلا ہوسی، جیویں اندھاری رات دے وچ ستاراں دے وچ چن نویکلا کھڑا ہوندا۔ اتھاں وت فخر کریسوں جو واقعی میݙا اللہ شکر ہے توفیق بخشیا وی جو اساں دعائے کمیل پڑھ گھدی۔ لہذا ہر شب جمعہ کوشش کرݨی چاہیدی ہے، اپݨے مسجد وچ نہیں تاں اپݨے گھر وچ ٻچاں کوں اکٹھا کر کے نال گول دائرہ بݨا کے ٻہہ کے آؤ دعائے کمیل پڑھدے۔ اس دیاں برکتاں بے پناہ ہن۔ اللہ دی ذات اساکوں ہمیشہ ہمیشہ فرامین معصومین اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے اور خلوص نیت عطا فرماوے، دنیا دے واسطے، ݙکھاوے واسطے، ریاکاری واسطے نہ، بلکہ اپݨے آپ کوں اللہ دی بارگاہ اچ مرݨ توں پہلے، حاسبوا قبل ان تحاسبوا، قبل اس دے جو تہاݙا حساب کیتا ونڄے، اپݨا حساب آپ کر گھنو۔ اے لحظہ جیڑھا ہے، آقا امیر المومنین کوں اپݨا شفیع بݨا کے، اپݨا حساب کر کے اللہ دی بارگاہ اچ انہاں کوں اپݨا سفارشی بݨیندے ہیں اور ہر دعا دی قبولیت دا دار و مدار خاندان تطہیر تے صلوات ہوندا ہے، لہذا صلوات۔ خاندان زہرا بلند تر صلوات۔ سارے مل کے آکھو، اللہم صل علی محمد و آل محمد۔ بلند بلند۔ اللہم صل علی محمد۔ وآل محمد۔ سارے رل کے، اللهم صل على محمد وآل محمد۔ اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي علا كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء۔ خدایا، اساں سارے ݙیوݨ کائی شے نہ آئے ٻیٹھے، سوالی بݨ کے آئے ٻیٹھے ہیں۔ منگݨا ساݙا کم ہے، ݙیوݨا تیݙا کم ہے۔ خدایا، تیکوں واسطہ ہے اپݨی اس رحمت دا، جیڑھی ہر شے دے کولوں ڈھیر ہے۔ اساں سمجھدے ہاسے ساݙے گناہ ڈھیر ہن۔ آقا، امیر المومنین دا احسان ہے، انہاں دی تعلیم کردہ دعا ساݙی ہمت ودھا چھوڑی ہے۔ اڄ سمجھ پئی آندی ہے ساݙے گناہ ڈھیر نہیں، میݙا خالق تیݙی رحمت ڈھیر ہے۔ تیکوں واسطہ اپݨی اس قوت دا، جیڑھی ہر شے دے اتے قاہر و غالب ہے، جیندے سامݨے ہر شے جھکی ہوئی ہے، جیندے سامݨے ہر شے ذلیل ہے۔ خدایا، تیکوں اپݨی اس طاقت دا واسطہ، جیندے سامݨے ہر شے مغلوب ہے۔ خدایا، عزت دا مالک توں ہیں، عظمت دا مالک توں ہیں، سلطنت و حکومت دا مالک توں ہیں۔ خدایا، ہر شے فانی ہے، تیری ذات ہمیشہ ہمیشہ باقی ہے۔ جتھے اساں ٻیٹھے ہیں، اتھے کوئی ہور رہندے ہن، او چلے ڳئے ہن، اڄ اساں ٻیٹھے ہیں، تیݙا ذکر جاری و ساری ہے۔ ہک ݙینہ آسی، اساں اتھے نہ ہوسوں، کوئی ہور ٻیٹھے ہوسن، تیݙا ذکر جاری و ساری رہسی۔ خدایا، تیکوں اپݨے اسماء حسنیٰ دا واسطہ، جنہاں کائنات دے ذرے ذرے کوں پر کر چھوڑے۔ خدایا، تیکوں اپݨے علم پاک دا واسطہ، جیڑھا ہر شے کوں محیط ہے۔ خدایا، تیکوں اپݨے نور پاک دا واسطہ، جس نے کائنات دی ہر شے کوں روشن منور کر چھوڑا ہے۔ خدایا، اساں ظلمت ہیں، توں نور ہیں۔ خدایا، توں پاک و پاکیزہ ہیں۔ خدایا، تیݙے در تے آ کے اپݨیاں غلطیاں، کوتاہیاں، لغزشاں، نافرمانیاں منݨ آئے ٻیٹھے ہیں، معافی منگݨ آئے ٻیٹھے ہیں۔ جیویں کوئی فقیر کہیں امیر دے بوہے تے آ کے ہکلاں مریندے، اساں وی اوویں ہکلاں مارݨ آئے ٻیٹھے ہیں۔ تیݙے جو پاک ناں ڈھیر آئن، سمجھ نئیں آندی توں کیڑھے ناں دے سݨݨ نال جلدی خوش ہوندیں، توں کیڑھے ناں دے سݨݨ نال جلدی راضی ہوندیں۔ حسنین دے پاک بابے فرمائے، جیڑھے ناں دے نال او جلدی راضی ہوندے، اس ناں دیاں ہکلاں مار۔ میں وی اس ناں دے نال تیکوں سݙ پیا مریناں، یا نورو، یا قدوس، یا نورو، یا، بلند بلند، یا قدوس، یا نورو، یا۔ ہکلاں غرضاں آلے مریندن، جینکوں جتنیاں غرضاں ہن، او آکھے یا نورو، یا قدوس، یا نورو، یا قدوس۔ کریم توں فرمیندیں، کوئی میکوں ہک ہکل مارے، میں 70 مرتبہ جواب ݙیناں۔ کریم ولدی ݙے نہ ݙے، تیݙی اپݨی مرضی، اساں تاں ہکلاں مریندے ٻیٹھے ہیں، یا نورو، یا قدوس، یا نورو، یا۔ کریم اللہ، جیڑھی زبان نال ہکلاں مریندے ٻیٹھے ہیں، اے معیوب ہے، اے گناہگار ہے، لیکن جیڑھے پاکیزہ الفاظ ہن، او بے عیب ہے۔ او آقا امیر المومنین دی تعلیم کردا ہے۔ کریم اللہ، توں فرمیندیں، جݙاں کوئی جوان جوانی دے عالم وچ میݙے دربار وچ آ ونڄے، میکوں پیارا لڳدے۔ خدایا ݙیکھ تاں سہی، جوان وی آہدے ٻیٹھن، یا نورو، یا قدوس، یا نورو، یا قدوس۔ خدایا، توں فرمیندیں، جݙاں سفید ریش چہرے تے آ جاوے، اس بندے دی کسے دعا کوں میں خالی نہ ولیندا۔ کریم اللہ، توں خود ویکھ رہیے، عزادار، علی و بتول دے حبدار، سفید ریش وی آہدے ٻیٹھن، یا نورو، یا نورو، یا۔ خدایا، توں فرمیندیں، میں اوامر و نواہی، احکامات مکلف تے واجب کیتن، عاقل ہووے تے بالغ ہووے، ٻچاں تے واجبات کوئی نہیں ہوندے۔ جݙاں واجبات کوئی نہیں ہوندے، ٻچاں دے گناہ وی نہیں لکھے ویندے۔ ٻچے بے گناہ دامن نامہ اعمال ہوندے۔ میݙا اللہ اگر جواناں دی نہیں سݨدا، اساں ضعیفاں دی نہیں سݨدا، ساݙے رلے چھوٹے چھوٹے ٻچے وی آہدے ٻیٹھن، یا نورو، یا قدوس، یا نورو، یا قدوس۔ خدایا، اساں ہزاراں میل دور ٻہہ کے تیکوں اس امام دی ہے جیڑھا کائنات دا مظلوم ہے۔ دعا اس مظلوم دی ہے جیکوں سید المظلومین آکھا ڳیا ہے۔ ایں واسطے جو جتنے ظلم علی دے سامݨے ہوندے رہ ڳئے، علی دی پاک حویلی تے، باوجود اس دے جو کائنات دا بہادر انسان ہا، ݙیہدا وی ریہے تے روندا وی ریہے۔ ہتھ وی اوہو موجود ہا جیندے نال در خیبر دا چایا ہا، ذوالفقار گھر اچ موجود ہا، جیندے نال ہر جنگ دی فتح دا سہرا پایا ہا۔ کیوں آکھا ڳیا ہے کائنات دا وݙا مظلوم؟ ایں واسطے جو جب تک کربلا اکبر دا بابا کُس نہیں ڳیا، کہیں حرامی دی جرات کوئی ناہی علی دیاں ڄائیاں دے خیماں دو ودھیا۔ دوسرا لفظ، جب تک اکبر دا بابا زندہ رہ ڳئے، کہیں حرامی دی جرات ناہی جو علی دیاں ڄائیاں دے خیماں دو اڳ دا شعلہ نیوے ہا۔ تریجھا جملہ، جب تک اکبر دا بابے دی زندگی دی رمق باقی رہی ہے، کہیں شامی حرامی کوں جرات نہیں تھئی کہیں ٻچے کوں تماچا مارے، کہیں یتیم کوں تماچا مارے، زہرا دیاں ڄائیاں کوں تماچا مارے۔ ٹھیک ہے، بعد اچ لڳدے رہن تماچے، بعد اچ روندیاں رہیاں زہرا دیاں ڄائیاں۔ او کیڑھا ظلم ہے جیڑھا زہرا دیاں ڄائیاں تے نہیں ہویا؟ لیکن جب تک حسین زندہ ریہے، کہیں خیمے دو اڳ نہیں نیتی، کوئی خیمے چ داخل نہیں تھیا، کہیں یتیم یا مستور کوں تماچے نہیں مارے۔ اے وݙا مظلوم کائنات علی، اکھیں نال ݙیہدا ریہے، بے غیرت زہرا دے گھر وڑدے رہے۔ داخل ہوندے رہن، نکلدے رہن۔ کائنات دا وݙا مظلوم علی اکھیں نال ݙیہدا رہے، دروازے چوں اڳ دے شعلے نکلدے رہن۔ تریجھا لفظ، اکھیں نال ݙیہدا رہے علی جو نانے بابے دی امت اجر رسالت ݙیندی رہی ہے۔ کیویں پڑھاں میں سخت لفظ؟ میرانی صاحب فرمائے جو دعائے کمیل خیمہ زہرا اچ پڑھا ویسی۔ ہݨ خیمہ زہرا ہی نہیں، ہک لحظے واسطے بتول دا گھر چا سمجھو، مدینے دا شہر چا سمجھو۔ مستوراں دعائے کمیل سݨ رہی ہیں، عزادار وی شریک ہیں۔ ہک سوال توں بعد خیمہ زہرائی دے وچ حسین کوں ماء دا پرسہ ݙے۔ ہک لفظ ٻیا تاں ہمیشہ مستور زیور پاوے، یا ہتھیں پیندی ہے، یا پیراں چ پیندی ہے، یا کناں چ پیندی ہے۔ جیڑھا زیور کناں چ ہووے، اس کوں اساں اپݨی زبان اچ گوشوارے آہدے ہیں۔ کائنات دا وݙا مظلوم علی، جݙاں گھدی وینے ہن دربار دے وچ، اکھیں نال علی ݙٹھا ہے، بتول دے گوشوارے ترٹ کے زمین تے آئے پئے ہن۔ ہݨ توں ݙسا، گوشوارے کیویں ترٹدے رہن؟ زبان کوں جرات کوئی نی، پتہ اوندا لڳدا ہے جیندے اتے بݨ ونڄے۔ جاہ او جلدی ہے جتھ بھا ٻلدی ہے۔ تقبل اللہ، تقبل اللہ واسعد اللہ بمصابنا فی مصیبت السیدہ۔ یا اول الاولین و یا آخر الآخرین۔ اللہم اغفر لی الذنوب التی تہتک الاعصام۔ خدایا، ساݙے او گناہ معاف فرما، جنہاں گناہ دی وجہ توں گناہ دے کولوں روکݨ والیاں طاقتاں مک ویندیاں ہن، مر ویندیاں ہن، ختم ہو ویندیاں ہن۔ خدایا، ساݙے او گناہ معاف فرما، جنہاں دے نال آبرو برباد ہو ویندی ہے، بندہ بے پرد ہو ویندا ہے۔ اللہم اغفر لی الذنوب التی تنزل النقام۔ خدایا، آیاں دے او گناہ معاف فرما، جنہاں دی وجہ توں عذاب و نقمت نازل ہوندی ہے۔ خدایا، اغفر لی الذنوب التی تغیر النعم۔ آیاں دے او گناہ معاف فرما، جنہاں دے اُتے آوݨ والیاں نعمتاں عذاب وچ مبدل ہو ویندیاں ہن۔ اللہم اغفر لی الذنوب التی تحبس الدعاء۔ خدایا، ساݙے او گناہ معاف فرما، جنہاں دی وجہ توں دعائیں رک ویندیاں ہن۔ تیݙا حمد کریندے ہیں جو اس وقت دعا دے وچ مصروف ٻیٹھے ہیں۔ اگر او گناہ تیں معاف نہ کیتے ہوندے، اے لحظہ دعا والا ساکوں نصیب نہ ہوندا۔ تیری مہربانی، تیرا شکریہ، تیرا احسان ہے، اساں تیرے نافرمان ہیں۔ خدایا، اڄ معافی دے طالب بݨ کے آئے ٻیٹھے ہیں۔ اللہم اغفر لی الذنوب التی تنزل البلاء۔ میرا اللہ، حاضرین تیری بارگاہ دے وچ جتنے موجود ہن، دعائیں ٻیٹھے منگدے ہن، سوالی بݨ کے آئے ٻیٹھے ہن، خالی نہ ولاویں، او گناہ معاف فرما، جنہاں دی وجہ توں بلائیں تے مصیبتاں نازل ہو ویندیاں ہن۔ اللہم اغفر لی کل ذنب اذنبتہ۔ خدایا، میں پچھلی گزری زندگی تے نگاہ دوڑینا، سیاہیاں سیاہیاں نظر آندیاں ہن، گناہ گناہ نظر آندے ہن، بے حیائیاں نظر آندیاں ہن، کمینگیاں نظر آندیاں ہن۔ میکوں اپݨے آپ کنے شرم آئی ہے۔ تیݙے سامݨے کیویں پیش کراں؟ توں تاں ظاہر تے باطن دا عالم ہے۔ میں کیڑھے کیڑھے گناہ دا ناں چاواں؟ ساݙے سارے گناہ معاف فرما۔ وکل خطیئۃ اخطأتہا، ساݙیاں ساریاں خطاواں معاف فرما۔ تیکوں واسطہ اس معصومہ دا جیندی خطا کوئی نہ۔ بابے دی وفات دے بعد بلا جرم ولا خطا پیو دی امت دے کولوں اجر وصول کیتے۔ آہدی ہئی بابا ݙینہاں تے آوے نہ، راتیں بݨ۔ وݙا توسل ہے، وݙا توسل ہے، کوشش ہے، یقیناً انشاءاللہ قبول تھی ویسی۔ بے جرم و بے خطا، میں کیڑھے کیڑھے مصائب پڑھاں، آہدی ہئی ݙینہاں تے آوے نہ، راتیں بݨ ونڄے۔ پہاڑاں تے آوے نہ، کپاہ بݨ کے اݙ ونڄے۔ بے گناہ، بے جرم ولا خطا۔ جیلے اکھ بھالیس تے ݙٹھس علی کوئی نہ آئی۔ آہدی ہے فضہ میݙا علی کن ڳیا؟ آہدی ہے اوکوں مسجد گھن ڳئے۔ اے مسجد دا ادب دی ذاکری ہے۔ میں تاں مسجد نہ ہئی، دربار ہئی۔ پچھے اٹھی پئی ہے، بابے دی دستار چا چائی، ٻچڑاں کوں نال چا لائے تے زمین مدینے دی ہلدی ودی ہئی۔ کیوں؟ زہرا نہ پئی آندی، محمد ٻاہر پیا۔ سید محمد کاظم قزوینی فرمیندے، جے زہرا نہ ہوندی، علی وی علی ناہی رہ سڳدا۔ کیوں؟ جیڑھے مسیت اچ گھن ڳئے ہن، انہاں ݙو کماں چوں ہک کم ضرور کرݨا ہئی۔ یا علی توں بیعت گھنݨی ہئی، یا علی کوں قتل کرݨا ہئی۔ اوکھے ٹردی ہوئی آئی ہے، مسیت اچ آ کے علی دی عبا دے دامن اچ ہتھ پا تے آہدی ہے، نہ بیعت کرݨ ݙیساں، نہ قتل تھیوݨ ݙیساں۔ جے علی کوں قتل کریسو، پہلے زہرا میں قتل۔ دل کیویں آکھاں، علی کوں چھڑوا کے گھر گھن آئی ہے۔ شالا ہر مومن کوں لائق مستوراں نصیب ہووے، ہر مومن کوں وفادار بیبیاں نصیب ہووے۔ تے وفادار اوہے ہونی ہن جیڑھیاں سیرت زہرا تے عمل کرینی ہن۔ جیلے علی کوں مسیت چوں چھڑوا کے گھر گھن آئی ہے، تساں سارے قالیناں تے ٻیٹھے ہو۔ غالباً میں پہلی دفعہ جملہ پیا پڑھداں۔ گھر گھن آئی ہے علی، گھر ویہڑے دی مٹی تے ٻہہ تھی ہے۔ سڄوں پتراں دی جوڑی، کھٻے دھیاں آ ٻیٹھی ہن۔ علی وی روندا ہے، پتر وی روندن، دھیاں وی روندیاں ہن۔ ہݨ پچھو جوادی ݙسا، بتول کن ڳئی ہئی؟ محمد کاظم قزوینی فرمیندن، جیڑھی ناہی کھڑو سڳدی او مسیت اچ کھڑوتی رہی ہے، جیڑھی ناہی ٹر سڳدی او مسجد تائیں ٹردی ڳئی ہے۔ ہݨ آئی ہے تے ݙٹھس علی ٻہہ ڳیا ہے، پتر تے دھیاں مٹی تے۔ علی دے ارد گرد بتول چکر لاوݨا شروع کیتا ہے۔ ہک دفعہ جھکی ہے، متاں کوئی سمجھے رکوع واسطے، نہیں۔ جھکی ہے، علی دے سڄے مونڈھے کوں بوسہ ݙتا ہے۔ ول ٻئی دفعہ جھکی ہے، علی دے کھٻے مونڈھے کوں بوسہ ݙتا ہے۔ بوسہ ݙے کے آہدی ہے، حسنین دا بابا، ہݨ میکوں ݙسا، تیݙو خیر ہے؟ تیکوں چھڑا کے گھن آئی ہاں، میکوں ݙسا، تیکوں آکھاں تاں کجھ ݙتے، تیݙو خیر ہے؟ جیلے آکھے ݙسا تیݙو خیر ہے، علی دے ہتھ پاسے دو ودھ ڳئے۔ آہدے میݙی خیر نہ پچھ، توں ݙسا تیݙو خیر ہے؟ تیݙے پاسے دو خیر ہے، تیݙے بازو دو خیر ہے، تیݙی سڄی اکھ دو خیر ہے؟ أعظم الله أجوركم بحق السيدة وبحق الزهراء، إلهي وسيدي، إني أتقرب إليك بذكر۔ أوزعني شكرك، اساکوں شکر ادا کرݨ دی توفیق مرحمت فرما۔ وأن تلهمني ذكرك، اساݙے دلاں کوں اپݨی یاد دے نال مالا مال فرما۔ اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تسامحني، اساݙیاں گزریاں غلطیاں دے کولوں چشم پوشی فرما۔ وترحمني، جݙاں ماں دی گود اچ ہاسے تے ٻولی وی نہ سے ٻول سڳدے، اس ویلے وی تیݙا لطف و کرم تے رحم ہا۔ اڄ تاں سوالی بݨ کے آئے ٻیٹھے ہیں، رحم فرما۔ وتجعلني بقسمك راضيا قانعا، لالچ دیاں بیماریاں توں محفوظ فرما کے جو کجھ عطا کیتئی اسے دے اتے راضی رہ ونڄݨ دی توفیق عطا فرما۔ وفي جميع الأحوال متواضعا اللهم وأسأل سؤال من اشتدت فاقته وأنزل بك عند الشدائد حاجة، وعظم فيما عندك رغبته. اللهم أعظم سلطانه۔ جمیع حاضرین، عزیزان، دوستان، بزرگان، علماء، فضلاء، طلباء، حاضرین، مومنین، مومنات، جمیع شرکت کنندگان، اپݨے آپ کوں آمادہ رکھݨا ہے۔ ہک تریجھی کوشش اللہ دی بارگاہ دی توبہ انابہ کرݨ واسطے، جو ایہو جیہاں خصوصی لطف و کرم او کریم کݙائیں کݙائیں عطا کریندے۔ اوندی بارگاہ دے وچ اوندی الوہیت، اوندی عظمت، اس دی بلندی، اس دی خوشامد کر کے اونکوں راضی کرݨ آئے ٻیٹھے ہیں۔ اللهم أعظم سلطانه، خدایا تیݙی سلطنت عظیم ہے۔ علا مكانه، تیرا مکان عالی و بلند ہے۔ وخفي مكره، تیݙیاں تدبیراں مخفی ہن۔ جو کجھ اساں چاہندے ہیں، ضروری نہیں جو ہووے، اور اکثر نہیں ہوندا، لیکن جو کجھ توں چاہویں، او ہو کے رہندا ہے۔ تیݙیاں تدبیراں چھپیاں ہوئیاں ہن۔ وظهر أمره، تیرے معاملات ظاہر ہن۔ وغلب قهره، تیرا قہر غالب ہے۔ کوئی وݙے توں وݙا متکبر تے فرعون ہووے، تیرے قہر توں بچ نہیں سڳدا۔ وجرت قدرته، ہر ہر جگہ تے تیری قدرت ہی جاری و ساری ہے۔ مالک توں ہیں، مملوک اساں ہیں، معبود توں ہیں، خالق توں ہیں، رازق توں ہیں۔ ولا يمكن الفرار من حكومته۔ تیرے مجرم، عاصی، خطا کار، گناہگار بندے تیݙے دربار اچ آئے ٻیٹھے ہیں، جناب سیدہ دے خیمہ دی شبیہ اچ آئے ٻیٹھے ہیں، منیندے ٻیٹھے ہیں۔ نہ منݨ والی تاں ڳالھ ہی کوئی نہیں۔ دنیا دیاں حکومتاں دا مجرم جرم کرݨ توں بعد سرحد توں ٻاہر نکل ونڄے، قانونی شکنجہ توں بچ ویندے، لیکن تیݙا مجرم تیݙی حکومت دیاں سرحداں چوں ٻاہر نہیں نکل سڳدا۔ جݙے وی ونڄے تیݙی حکومت ہی حکومت ہے۔ ایں واسطے آہدے ٻیٹھے ہیں، اللهم لا أجد لذنوبي غافرا۔ ساݙے گناہ کوں سوا تیݙے ٻیا کوئی معاف نہیں کر سڳدا۔ ولا لقبائحي ساترا۔ ساݙیاں بے حیائیاں دے اتے سوائے تیݙے ٻیا کوئی پردہ نہیں ݙے سڳدا۔ ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيره۔ توں برائیاں بے حیائیاں تے پردے چھݙیندیں، اگر نہ ݙیویں تاں لوک ساکوں پسند ہی نہ کریسن۔ اگر توں بے پرد کریں، اولاد نافرمان بݨ ویسی۔ اگر توں بے پرد کریں، والدین ساکوں گھروں بھڄا چھوڑیسن۔ اگر توں بے پرد کر چھوڑیں، اہل علاقہ تے اہل محلہ، میں ڳلی دے وچ جیوݨ دے قابل ہی نہ رہساں۔ خدایا، توں تاں اتنا کریم ہیں جو بخشݨ تے آ ونڄیں، گناہ کوں معاف کر کے گناہ آلی جگہ تے نیکیاں ہی عطا کر چھوڑیندیں۔ تے ایں واسطے تیرے دربار اچ آئے ٻیٹھے ہیں۔ لا إله إلا أنت، تیرے سوا معبود کوئی نہیں۔ سبحانك، کائنات تیری تسبیح کر رہی ہے۔ وبحمدك، ہر کوئی تیرا حمد کر رہی ہے۔ ہک ہک میں بدنصیب ہائم، ہک میں جاہل ہائم، ہک میں بدکار ہائم، جیڑھا تیݙے کولوں دور ودا رہ ڳیاں۔ خدایا، تیݙے دربار اچ آئے ٻیٹھے ہیں، سݨے نہ سݨے تیݙی اپݨی مرضی جو توں مالک ہیں، ولدی ݙیویں نہ ݙیویں تیݙی اپݨی مرضی جو توں مرضیاں دا مالک ہیں۔ خدایا، اساں تاں نماز دے بعد سجدہ شکر اچ ویندے تے منیندے ہیں۔ ہݨ دعائے کمیل دی اچ تیݙے سامݨے نہ منݨ آلی تاں ڳالھ ہی کوئی نہیں، منیندے ٻیٹھے ہیں، منیندے رہسوں، قبر دے وچ وی آسوں تاں منیسوں۔ ظلمت نفسی، ظلمت نفسی، ظلمت نفسی۔ قبر اچ ویسوں تے آکھسوں، میݙا اللہ ساکوں واپس بھیج، اساں توبہ کریندے ہیں۔ اللہ فرمیسی، نہیں، توبہ دا وقت گزر ڳیا ہے۔ دنیا دے وچ تیکوں موقع ݙتا جو اتھاں تیں توبہ کیتی ہووے ہا تاں میں قبول کراں ہا۔ میݙا اللہ، تیݙی ذات دا حمد کریندے ہیں، قبر توں پہلے دنیا دے وچ ساکوں توبہ دا موقع عطا چا کیتئی۔ علی و بتول کوں وسیلہ بݨا کے کرݨا ساݙا کم ہے، قبولیت تیݙا کم ہے۔ اساں تاں آہدے ٻیٹھے ہیں، ظلمت، سارے آکھو، ظلمت نفسی، ظلمت نفسی، ظلمت نفسی، ظلمت نفسی، ظلمت۔ کیوں اساں اپݨے نفس تے ظلم کیتا ہے؟ گناہ دی لذت اٹھاوݨ واسطے اللہ دی نافرمانی کریندے رہے ہیں۔ 12 تے 14 دو کنڈ کیتی رہے ہیں۔ تھوڑی جیہاں وقت دی لذت واسطے اپݨے کریم کوں ناراض کریندے رہے ہیں۔ ول ڄاݨدے ہیں جیڑھا جرم کر رہے ہیں، ایندی سزا سخت ہے۔ تنہائی قبر دی سخت ہے، اندھیرا سخت ہے، کیڑا مکوڑاں دی غذا بݨنا سخت ہے، جہنم دی اڳ سخت ہے۔ خدایا، منیندے ٻیٹھے ہیں، تیݙیاں نافرمانیاں کرݨ دے نال تیرا نقصان نہیں ہویا، اساں اپݨا نقصان کریندے رہے ہیں۔ جتنے گناہ کیتے سے، سارے گناہ دی سزا اساں بھگتاوݨی ہے۔ میں میݙا اللہ اوں سزا توں پہلے تیݙے دربار اچ آ کے تیݙے کولوں معافی ٻیٹھے منگدے ہیں۔ وتجرعت بجہلی، جتنی تیری نافرمانی کریندے رہے ہیں، ساریاں دا سبب ہکا ہے، ساݙی جہالت ہے۔ اساں جاہل ہاسے، نہ سے ڄاݨدے توں جلیل کتنا ہے، توں عظیم کتنا ہے، توں بڑا کتنا ہے، توں قاہر و غالب کتنا ہے، توں جبار و قہار کتنا ہے۔ خدایا، میں تاں شرمندہ، معمولی جیہاں افسر دے کولوں ݙر وینداں، اوندے سامݨے اپݨے آپ کوں درست رکھݨ دی کوشش کرینداں، متاں سزا چا ݙیوے۔ میݙا اللہ، میں کتنا تیݙے سامݨے بے حیائیاں کریندا ریہاں۔ کاش میں علی دے دروازے دا سچا غلام ہوندا، علی دی تعلیمات دے نال مینوں پتہ ہوندا جو توں کتنا عظیم ہے۔ تیݙے تاں سامݨے علی سجدہ ریز ہو کے انج گڑ گڑ گڑا کے روندا ہا جیویں بسمل تڑپدا ہے۔ کجا علی دی ذات، کجا علی دا مقام، کجا بتول دی عظمت، کجا بتول دا مقام۔ علی محراب مسجد اچ تڑپدا ہے، بتول تیکوں سجدہ ریز ہوندی ہے۔ خدایا، علی و بتول دا واسطہ، جیویں اڳے احسان کریندا آیا ہے، ایویں آئندہ وی احسان فرما۔ اللہ۔ اللهم مولاي، كم من قبيح سترته۔ خوف خدا، محبت خدا دے وچ آیا ہویا آنسو 1000 سال دی عبادت دے برابر قیمت رکھدا ہے۔ آخری کوشش انہاں دوستاں واسطے، عزیزاں واسطے، حبداراں واسطے، عزاداراں واسطے، جو خاندان اہل بیت دے ݙکھاں کوں یاد کر کے جیلے اکھ اچ آنسو چلݨ پئے ونڄے، اس ویلے اس محبت دا اللہ دی محبت دے نال وصل فرما کے اپݨی اکھاں کوں اے سوہݨا موقع ݙیواوݨ دی کوشش کرو۔ میں آخری کوشش کر رہیا ہاں۔ اللهم مولاي، كم من قبيح سترته۔ اساݙے کتنے برے اعمال ہن جیڑھے اساں کیتن، توں ہی ڄاݨنا ہے، اساں ہی ڄاݨنے ہیں۔ تیں انہاں تے پردہ پا چھوڑا ہے۔ اگر توں پردہ نہ پاویں ہا، میں بے پر تے بے آبرو تھی ونڄاں۔ وكم من فاض من البلاء أقلته۔ کتنیاں مصیبتاں جیڑھیاں میݙے پاسے آندیاں پیاں ہن، انہاں دے کولوں تیری ذات میکوں بچا چھوڑے۔ وكم من حصان وقيته۔ کتنیاں ہلاکتاں دے گڑھے ہن، میں ڈھہہ کے برباد تھی ونڄاں، تیں بچا چھوڑے۔ وكم من مكروه دفعته۔ کتنے ݙکھ ہن جنہاں کوں تیری ذات دور کر چھوڑے۔ میرا اللہ، اساں ایں ݙکھے گھرانے دا واسطہ تیکوں ݙیندے ٻیٹھے ہیں۔ کیڑھا قصور ہئی علی و بتول دا؟ ہر ذہن کوں آہدا پیاں، آمادہ تھی، کوشش کر رہیاں، توسل چا کراں۔ علی و بتول دے ݙکھاں دا صدقہ اکھیں وس پوون۔ انہاں وسدیاں اکھاں چا اللہ دی محبت دے نال وصل چا کریں۔ او کریم مہربانی کریسن۔ سوہݨا لڳدا پیا ہوسی حرم علی دا نجف اشرف۔ سوہݨا لڳدا پیا ہوسی حرم حسین دا کربلا۔ لیکن اندھیرا ہوسی اوندی قبر تے جیڑھی مدینے چ حسین دی ݙکھے۔ ٻہوں سارے مصائب سارا ݙینہہ سݨی ٻیٹھے ہو۔ میں ایہا ہک منت کیتی ہے، ذہن کوں حاضر کرو۔ نفسیاتی لفظ پڑھ کے تہاݙیاں اکھاں کوں جنت البقیع دے اندھیرے توں موڑنا چاہنا۔ منبر دی قسم ہے، ذکر دی قسم ہے، ݙکھا جیہاں لفظ ہے۔ خطیب دا ہے تے پڑھا نجف وچ ہس۔ اس آکھیا میں اتفاقاً ہک ݙینہ اپݨی بیوی کوں مار کھڑوتا، میں سزا ݙتی ہے، میں گھر توں ٻاہر چلا ڳیاں۔ سارا ݙینہہ ٻاہر ریہاں، افسوس کریندا ریہاں، میکوں ناہی مارݨا چاہیدا۔ شاید اوندا حق وی بݨدا ہئی یا میں ناحق مارے۔ بیچاری کلی گھر وچ روندی رہی ہوسی، اوندا پرسان حال کوݨ ہوسی۔ میݙا اندروں دل تڑپدا ہئی۔ سارا ݙینہہ مصروفیت بھگتا کے شامی گھر آیا، میں ݙٹھا تے خاموش ودی ہئی، اپݨے کم اچ مصروف۔ میں اپݨے حجرے اچ لڳا ڳیا۔ تھوڑی دیر دے بعد روندی ہوئی میݙے حجرے اچ داخل تھئی ہے۔ آہدی ہے، توں حاکم ہیں، میں محکوم ہاں، توں آقا ہیں، میں سردار ہاں۔ میں تیکوں انج نہ آہدی جو میکوں نہ مار، نہیں، توں میکوں مارا کر، توں میݙا مالک ہیں۔ اڄ منت کرݨ آئی کھڑی ہاں، میکوں دھیاں دے سامݨے کݙاں نہ ماریں۔ تیں میکوں مارے، میݙیاں سارا ݙینہہ دھیاں روندیاں رہیاں۔ اگر آکھیں یا علی، میکوں توں مارے ہا، میکوں غیراں دھیاں دے سامݨے مارا ہے، میݙی عالیہ ݙیہدی رہی ہے، میݙی کلثوم ݙیہدی رہی ہے، میکوں تماچے لڳدے رہے۔ بابا، تیݙی دھی کوں دھیاں دے سامݨے۔ خدایا، اے وسدیاں اکھیں دا واسطہ ای۔ بھائی تصور حسین کوں شفا عطا فرما۔ خدایا، ہک مریض اسلام آباد ایڈمٹ ہے، صفدر حسین دا والد، اونکوں شفا عطا فرما۔ خدایا، حاضرین دے جتنے مریضان ہن، توں ڄاݨدا ہیں، انہاں کوں شفا عطا فرما۔ خدایا، جنہاں دیاں جھولیاں سکدیاں ہن، انہاں کوں آباد فرما۔ جنہاں دیاں جھولیاں آباد ہن، انہاں دی زندگی دراز فرما۔ میݙا اللہ، جیڑھے دارالقرآن والمعارف کوں آباد کیتی پئن، انہاں دے گھراں کوں آباد فرما۔ خدایا، جتنیاں بچیاں بچے پڑھدے پئن، انہاں کوں علی و بتول دے علوم نصیب فرما، کامیاب و کامران فرما۔ جتنے معاونین اپݨا مال و رزق خرچ کر رہے ہن، انہاں دے مال و رزق وچ برکت عنایت فرما۔ خداوندا، جنہاں دے بچے پڑھدے پئن، انہاں والدین دے سائے قائم و دائم فرما۔ خدایا، ساݙے ملک پاکستان کوں استحکام عطا فرما۔ فوج، رینجر، آرمی اور پولیس کوں کامیابی و کامرانی عطا فرما۔ خدایا، انتظامیہ کوں کامیاب و کامران فرما۔ خدایا، انتظامیہ دی آپ حفاظت فرما۔ پاکستان دے ہر شہری دی آپ محافظت فرما۔ بالخصوص محبان اہل بیت دی آپ محافظت فرما۔ اسلامی ممالک دی آپ حفاظت فرما۔ میݙا اللہ، ساݙے 12ویں آقا دا ظہور جلد فرما۔ میݙا اللہ، جنہاں دا ذکر ہو رہے، انہاں دی زواری نصیب فرما۔ آل محمد دی عزت عظمت دے واسطے میݙا اللہ، میرانی صاحب ہوراں کوں صحت تے سلامتی عطا فرما۔ انہاں دے بچیاں دی زندگیاں دراز فرما۔ انہاں کوں نال بھراواں، عزیزاں، دوستاں تے خویش و نال آباد تے شاد فرما۔ آل محمد دی عزت تے عظمت دے واسطے میݙا اللہ، ساکوں مرݨ توں پہلے توبہ دی توفیق نصیب فرما۔ مر ونڄݨ توں بعد 14 دی شفاعت نصیب فرما۔ بأرواح المؤمنین والمؤمنات والشہداء الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم بحق الحسین وبحق اولاد الحسین وبحق انصار الحسین وبحق ذریۃ الحسین، بلغ ثواب ما قرأنا وتلونا من تلاوۃ القرآن والدعاء والذکر الی جمیع ارواح المرحومین والشہداء والصالحین والعلماء المذکورین فی ہذا المقام المبارک المیمون، واجعل مثواہم عندک فی فرادیس الجنان، ونور قبورہم بانوار الائمۃ المعصومین، برحمتک یا ارحم الراحمین۔ سارے مل کے دعائے ظہور امام زمانہ دی بارگاہ دے وچ اپݨے آپ اے چند معمولی جیہاں لمحات پہنچاوݨ دی خاطر سارے حضور قلب دے نال، خلوص نیت دے نال، عاجزی و انکساری دے نال، محبت دے نال۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ نہیں، نہیں، سارے رل کے۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن۔ صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا برحمتک یا ارحم الراحمین۔ صلوات۔